درود میگوییم به شما بینندگان عزیز شبکه سفینه. این برنامه نوبتی خون تاجیکستان است و امروز قرار داریم ما در خانه اپای شرافت و آماده میکنند برای ما یک خوراک بسیار سبک و خوراک خوب برای فصل گرم است. این هم باشد شکراب، ولی باید گفت که شکرابی که امروز آماده میکنند اپای شرافت با کلی فرق دارد از دیگر نفرانی که در خانهشون آماده میکنند این خوراک رو. بهترش خودش میگوید. بار دیگه سلام علیکم. علیکم سلام. خب امروز چی آماده میکنیم؟ گفتیم شکراب، ولی چگونه شکراب است و چی فرق دارد؟ شکراب ما از دیگر شکراب ها همینقدر فرق دارد. خب با ارد گندم تیار شدگی است. خب برای سلامتی بسیار فایده‌ناک است. خیلی خوب. یعنی اپای شرافت گفتنی است که امروز شکرابی که آماده میکنیم حتما نانش از ارد گندمی است و باز علاوه میکنیم در شکراب روغن صغیر حتما. یعنی تفاوت همین است که فقط باید اپای شرافت آماده میکند شکراب رو فقط از نان گندمی و صغیر علاوه میکند. و میرویم از چی شروع میکنیم؟ اول ما از کبوتی شروع میکنیم. کبوتی رو ریزه میکنیم. برای سلامتی بسیار فایده‌ناک است در فصل گرما، در فصل تابستان. خیلی خوب. سلامتی فایده‌ناک است. برای همین ما از همین کبوتی ها استفاده میبریم. یعنی فصل فصل بهار و تابستان اکنون رو به تابستان نیاده است. از همین لحاظ خب بسیار فایده‌آور است و میبینید بینندگان عزیز بار دیگر دقت کرده باشید این محصولاتی که ما استفاده میبریم فقط صرف محصولات خب همش از خب تاجیکستانی عزیز است. کبودی ها، بادرنگ، پامیدور، پیاز، حتی نمک و نانهای بالذت و بسیار خب لذیذ تاجیکی. اکنون شروع میکنیم. مرحمت. اول شروع میکنیم از میده کردن کبودی ها. خیلی خوب. من بینندگان عزیز خلل نمیرسونم با اپای شرافت. بعد از چند لحظه برمیگردیم شروع میکنیم اپای شرافت با میده کردن یا خود ریزه کردن کبودی. ما رو همراه باشید. بسیار سبک است و بسیار کربن ها از گوشت توپه، از سیالف، موج و دیگر نمود خوراک‌های ملی استفاده میبرند که اینها برای سلامتی خیلی فایده‌مند است و خوراک‌های سبک هم میباشد. خب اپای شرافت همین خوراکایی که شما نامبر کردید بعضیشون خب آماده کردنشون آسان باشد، بعضیشون کمک مشکلی دارد و جوانان کوشش میکنند که همون خوراکایی که کمک مشکل آماده میشوند خودداری نمایند. باید همین آموزند چگونه چی فکر دارید؟ باید که همین رو جوانان ما آموزند که وقتی که اویله‌دار میشوند همین خوراکا پختن مثال به بیا قینی نتوند آسان شده. یعنی از بوده همین آماده کردن خوراکای ملی برده. من این خوراکا رو همشه از مادرم آموختگی. مادر من خودش که هنرمند بود ما از همین خورسالی همین نونبندی و همین خوراکا رو همیشه به ما آموزونده کرد. زن تاجیک از همون پیشتر باید که همین نونپزی رو بسیارتر آموزند. ما از پیاز سبز کبوتر رو ریزه کرده شدیم. بعد گشنیج اکنون از ما پمیدور رو ریزه میکنیم.
ҳар як зан модар бояд ки ҳам аз тухтани хӯрокҳои миллӣ барояд, ҳам аз тухтани мисол қуроқдӯзӣ, мисол гулдӯзӣ, куртадӯзӣ, ҳамаш бояд ки ҳамин зани тоҷик аз одаи ҳамаи амино барояд. помидорро реза карда шудаем. мо бодрингро метавонем реза накунем. ҳар кас бо таби дили худаш, барое ки барои шакарови мо на он қадар ин залул аст. помидорро реза карда шудаем. Инро ба тавоқча мегирем. боз ба пиёзи сафед шурӯъ мекунем. пиёзам реза карда шудем. Акоиро аз сар шушта, баъд бо ин омехта карда, баъд фатирамонро реза мекунем. бори дигар салом мегӯем бинандаҳои азиз, он нафароне ки тоза ба шабакаи Сафина пайвастанд. хотиррасон менамоем ки шумо барномаи Хонаи Тоҷикистонро аз ин шабака тамошо доред ва имрӯз мо қарор дорем дар хонаи холаи Шарофат. барои мо омода мекунанд шакарроб, яъне ки мо дар барномаҳои пештар дар бораи як шакароби дигар маълумот дода будем. дар он ҷо холаи Подшоҳ ба мо шакароби зиркӣ омода карда буданд. имрӯз холаи Шарофат барои мо шакароби махсусе ки аз нони гандумӣ аст ва равғани зағир меандозанд. ва дар ин ҷо гуфтем ки худашон гуфтанд ки чанд лаҳза пеш бодирингро мувофиқи табу завқи худашон ҳар як нафар мехоҳанд. агар хоҳанд истифода мебаранд, нахоҳанд истифода намебаранд. ва имрӯз гуфтем ки шакаробе ки омода мекунанд дар пайи Шарофат бодиринг истифода намебаранд. ва хуб акнун як қисмати кор боқӣ расид. чикор мекунанд дар ин ҷо нонро фатирро реза мекунем. фатире ки омода кардан гуфтем аз орди гандум аст ва беравған аст. барои ҳамин мо ки равғани зағир ки медозем бо об инро тайёр мекунем. барои ҳамин мо даруни фатирда равған наандохтем. як чизи дигарро ман гуфтам ки орди гандумӣ, албатта орд аз гандум аст, вале дар ин ҷо дар назар доред орди осиёбӣ. бале, анамро дар назар доред. хуб, боз халал намерасонем, шурӯъ мекунад дар пайи Шарофат. моро ҳамроҳ бошед. ин барномаи Хонаи Тоҷикистон аст аз шабакаи Сафина.
اکنون بیننده‌های عزیز باز خب برگشتیم و اکنون میبینیم که در اینجا پوره آماده کردند، میده کردند شکراب رو و لحظه اون رسیده است که روغن زغیر رو اندازند. مرحمت اپای شرافت. بعد آماده کردن شکراب و روغن زغیر رو برای این می اندازیم تا که مزهش باز دیگر تر می شود. صدای خیلی خوب دارد بیننده‌های عزیز. روغن زغیر گرم است و بسیار فایده آور نیز هست. فایده آور نیز هست. خب پس از روغن ریختن ما برای از کبودی تیار کردهمون از کبودی رو میاندازیم برایش رو میدیم. خیلی عالی. من باوری کامل دارم بیننده‌های عزیز که خب اون خوراکی که زن تاجیک مادر تاجیک آماده میکنند من به شبهه گفتم میتونم که با لذت ترین خوراک است. این به یک گون تعریف، به یک گون محبت. و بالاخره چی شد کن؟ آماده شد. آماده شد. شکرابی ما آماده شد و ما گفتیم که در اینجا محصولات زیاد نیست. هست کبودی های تاجیکستان، هست پمیدور. بادینگ گفتن نه، زیرا خب در شکراب هایش استفاده نمیبرد اپای شرافت بادینگ رو. خب فطیر از ارد گندمی آسیابی و بسیار یک بوی خوش دارد و از بالایش علاوه کردن روغن زغیر را. می رویم سر دسترخوان و می چشیم. اکنون بیننده‌های عزیز آماده شد شکرابی ما که اپای شرافت آماده کردند و خب مرحمت چیکار میکنیم؟ میچشیم؟ بایشته باشید. مرحمت. خب گفتیم که بیننده‌های عزیز تکرارم نیست شود بارها گفتم باز میگویم که خوراکی که زن مادر تاجیک آماده میکند به یگون محبت بسیار با لذت است. شکرابی امروزی که آماده کردن اپای شرافت خیلی لذیذ است، طعم مخصوص خود را دارد. ما در برنامه‌های پیشین در یک گوشه دیگری تاجیکستانی عزیز شکراب رو آماده کردیم. شکرابی زیرکی گفتیم. امروز این شکرابی که است فقط گفتیم که با آردی آسیابی فطیرش نانش آماده می شود و به شبهه روغن زغیر بسیار لذیذ است. من از شما تشکر میگویم اپای شرافت. تشکر زیاد من باوری کامل دارم که شما نیز در همین فصل بهار و تابستان چنین خوراک‌های لذیذ رو آماده میکنید از همین سبزیجات، از کبودی‌های تاجیکستانی عزیز و استعمال میکنید. تشکر زیاد میگویم بار دیگر به شما و بیننده‌های عزیز. اینجا باشد برنامه نوبتی خون تاجیکستان با آخر میرسد. من باوری کامل دارم که هر یکی شما برای رشد هنرهای مردمی بخصوص احیای خوراک‌های ملی سهم خود را میگذارید و تا دیدار نوبتی سلامت و سرسبز و سربلند باشید بیننده‌های عزیز. خیر سلامت باشید.